فلسطینی دمگے سرا قابض اسرائیلی فورسزا روکبتی سیمسری دمگا ارش بندات کتا اسرائیلی فورسزے نیمگا چے روکبتی سیمسرا دمک جینینا ڈرون ارش کنک بتا چریشیا سے مردم شہید اور بازے ٹپی بتگاں روکبتی سیمسرا اسرائیلی فورسزا دو ورناہا اوار پنچ فلسطینی شہید کتا دوے ورناہا دزگیری نیاما کشک بتگاں جبکہ روکبتی سیمسرا اسرائیلی فوجے تیرگواریا چے شہید فلسطینانی کچ یکسد سیدہ سربتا دومی نیمگا فلسطینی وزارت جان سلامتیہ کشتا کہ غزہ اسپتالہ نو ٹپی بتگے فلسطینانی علاج ممکن نہیں پرچا کے ایندھن نیس کجام ہم وحدہ ایندھن نہ بہگے سببا اسپتال لین معطل باں بازی اسپتالانی جنریٹرز ہم کار کنک بند کتا چلا چے گیش طبی مرکزہ بمباریا چے ٹپی نادراہانی آپریشنز ہم بندے جبکہ 15 اسپتال سرجمہ غیر فعالا اشی ابید اقوام متحدہ خبردار کتا کہ اگا ایندھن نرس گڑا غزہ اسپتال سرجمہ بندواں اقوام متحدہ سلامتی کونسلہ چے تران کنانا پاکستان مستقل مندوب منیر اکرمہ گشتا کہ اسرائیلی نیمگا چے غزہ فلسطینانی نسل کشی بہا گئے منیر اکرمہ ای گپے سرا ہم افسوس درشان کتا کہ جنگ بندی قراردار منظور نہ بہا گئے اشی مزنی ذمہ واری آہانی سرا قید اما کہ اے جیڑیا گیش آڑو کی جور کنے گیا میاں آسمانی ادارہ جان سلامتیہ ہم غزہ انسانی جانانی رکھے نگے حاطرہ زد جنگ بندی لوٹ کتا اب تک تو برا چے غزہ سرا اسرائیلی بمباری رد بر جاہیں اسرائیلی ترندے اورشانی آسرا شہید بتگے فلسطینانی کچ 6055 سر بتا جبکہ عرب میڈیا ردا اسرائیلی بمباری چے ٹپی بتگے فلسطینانی اصل کچ 5140 سیا چے گیشے اور لہتے مردم ہاں کا اوارا اسپتالہ ٹپی بتگے نادراہانی واسطہ دوا درمان و علاج دگا آسراتی ہم قلتے درستہ ظلمہ عبید اسرائیلہ 9 اکتوبر چے غزہ لین آپ او درست حجدری سامان داشتگاں رفا کراسنگا چے کمکی سامانے بستا چے اشت ٹرک داخل بتگاں امے سببا اسرائیلہ رفا بورڈر وتی نشانک جوڑ کتا دا کہ ایک کمکی سامان غزہ سرمباں